دوستای عزیز سلام، امید است که جور صحتمند باشین. مو فرزانه بازم در تاله میرادینه و قراره که بری آردی ما خر بگیری، خرسواری کنی ده ای تاله. خیلی قشنگ تاله، از او خاطر فعلا امینجی یک گله میشه دیگه نه؟ یک گله گو قنجقی خره. قد گسله. گسله، گسله هم هسته. باز می‌خوای بری سورش نی، باش که بری که می‌تونی سورش نی یا نه؟ هموطنای ناز سلام، امید که خوب و خوش سر حال باشید. آرزو جان گفته که مو امروز امده، مو فعلا بله تاله مرادینه هستیم، شاید گو میه. این کس خوب بین تاریخ بگیم، گو زیاده و خر هم هسته اینجی و مو آرزو تصمیم گرفته که بری خرسواری کنی و هر کدام از مو اگر برنده شدی، اگر تو برنده شدی ما تو جایزه میدم، برنده شدی ما جایزه بدی. چیز خانم جایزه؟ چی رقم برنده؟ هر کس خر سوره تنیسته تنیست، راه رفت. بله خر تا پرید او رو جایزه میدی؟ او رو خوب سلیکارین جایزه دیگه، او بال نتنیسته. خو نه دیگه، خیر او جالبیش دمو ختم شد. خب دوست عزیز، شما بیننده باشین که کی خر سوره می‌تونه کی نمی‌تونه. خب هر کس بله خر، از بله خر خطا شدم نمی‌تونه. فقط بگو از بله خر خطا میشه. می‌تونه. خو سه. نه، ما خود نمیگیم ما خطا میشیم. درست. بیا بیا بیا. باش. خطر جالبه. او کاکا. برو نه خطا. برو، اره، نم نه خطا. هچ. ها، هیچ که احساس شده. هچو. هچو. آی کاکا تو نه نز قچوی. آیا ما گو از پشت. برو طرف، برو، برو. هچو. بیا بیا بیا. هچو. کره بیا. هچو. بیا کره. هچ هچ. آفرین، تا آیسته برو. آیسته برو. اما آهنگ آرزو می‌خوانم. ماهی من آیسته برو. ماهی من آهسته برو، خر زیبای من آهسته برو. او تو نرو. هچ. ایر بید مارا، ایر بید مارا. هچ هچ. رفیق خیر. هچو. برو دیگه. ها. نه، آرزو قیرت نه. اوی نه، ما زید کده. هچو. تو دیست نه، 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 نه. وی طرف نرو، سر سوکش کو. بیا ایسو، بیا. هچ. وی مرگ. وی خر سرخ ماد نی برو. وی نه، سرم. وی وی، ما قچاق بزن. هچو هچو. نه نه، کو کویسا کر نزنی. هچو. وی نه، رقم نه. برای آرزو ما تام شم. ما تام شم، تو بیا سورا شو. ما تام شم کوکو. او دکو این رو نموره. ای نه، هچو. ها ها. اون رفت. هچ. ای مرگ از تو خسل کو. هچ. ایسو بیا، ایسو. آرزو تو دور دور نه. هچ. او آرزو تو دور دور نرو دیگه. ایسو بیا. هچ هچ. ای دیستی بخاطر ما کم گرفته. او تو بیا قنجقی رو برو. هچو. او خدا، هچو دیگه. او این طرف بیا آرزو، طرف نرو. نرو طرف قدیو نرو. آی نرو قدیو خر، این طرف بیا. خر گرفته، خر. بیا این طرف. آرزو تو از خر بدتر زید کده. آرزو میگه آرزو خر. هچ هچ. بر دیگه. وای، نکو نکو. ای آرزو رفیق بیا خیره. آرزو خیری بیا. هچ. هوش کچ کچ کن. باش، گیر، گیر. تو برو. ای ما. تو برو. هچ. وای، نه، قد گوانم تو به امام قد گوانم. ای برو، نه تو، نه، نه، برو. آبی مونتی شد. آرزو بیا. تا شو. ای کوکوی مر بزن. ای رفت. ای واش، واش، واش. ای. ای جارم بوی خزره. پایان سنجرم بوی خر. ای، ای ما، بیا ببرده تکو. ما مونتی نکدم به خدا. دوستا، اگه جای از ما باش قلب استاد میشه، بله خر لوچ. پالا مالا نه ده او خدای نه. سک تمام اینجا را موی خر شد. ما الان سرخ میشیم دوستای عزیز، تاتون در آرزو ترم می‌قنجقش. کاکر دیدی آرزوی خر. پروا نداره رفیق. رفیق بخشی روزای بعدی خوبه، نه بخشی روزای. از یک خر که ناقراری کم خیره، یار لگه لگه نه. اونو چیزه، به خاطر که امو کی گفته، امو خاطر گفته که گفتار کس کالایش سرخ باشد، گاو سرخ خور قشاق می‌زنه، زو خاطر ما گفتم نه. کالای سرخ از اینجا ما رو خوردم اونجا که. خب، چطور بود دستی؟ خرور سر خو. برو، کاکای بگه بخر سرش. او ما بر نمی‌تونم بله زو. بر، بر، بر آرزو. بر این فما ترخنجقت همراه اینو. دوستای شما بیننده باشین، سک آرزو خر سرش می‌تونه یا نمی‌تونه. ما که سرش تو قجیق شور مخشور. بله، هم سرش نم. آرزو قدوگه گم است، خدا خبر قد چی می‌رسه نمی‌رسه. بله. اونوش کلا اونو خر. اونو نو. وی نه، انگه شوخ نیره، چون ما خود من شوخ مزخت مال می‌زنه قد تخت پوشتیم. خر فرزانه. اره کاکای تو مار گفتی یو خر آرزو. خب بیا مور بیگر کاکای دیگه. کدام شو بود کاکای؟ یعنی نی نبود؟ بیا لالا، هم خر سفیدی بگر. بیا. بر نگدن خر بگیرید. چیز به درد مخورین. خر بگیرید، نه، ولش سرش نی. وی، چرا؟ پیسه‌ش تو میدی؟ خیره، پیسه‌ش میدی شموره. ای، میگه ندی. او کاکای بیگر دیگه، نه، ما سرش نم. ای، گرفته، بیا بری فرزانه گرفته. او، علی بچش تو. او خدا، گوان سرخ ما به خدا از خاطرش ما کالا سرخ نپوشیدم. ای خر قچ پخچه بخت آرزو. بیگر ما کم بگر. اش، از گردن چی بگر؟ او خدا، ما سرش نمی‌تونیم. آیا تو قیرت کو؟ نمی‌تونیم ما دیگه چطور کدوم؟ اور رقم سره نش، لغم می‌زنه. چی رقم سرش نم؟ بر مصطفی ترتشنه. تو پای تای پاش کن تای کن دیگه، والله وای. نخندی دیگه سرش. مسخرگی دی تو. بر، بر، بر. بر کن، بر کن. دوستای عزیز، من پیشلا گفتم که ما سره می‌تونیم از کل آرزو، آرزو منده. آرزو بودو چیز شد پیش. دیگه. تو یه چطور سرم شد تو؟ ما چند سه دخترم کاکای. یک تال ده موره. کم بیش کردی، والله. خیر، ما خر گفتم. اما ما این دفعه سرا میشم، خیر؟ نه، ما دیگه نماییم، تو سرا شی نمیدی. چی؟ سرا میشم. نمیدی. نه، سرا می‌شدی. خیر، تو بیرو. نه، نه. آرزو، ده چی حال شده؟ تمام تو جان. هر موش مره. آرزو، کمک قدوگه کاکای. او کمک قدوگه. او زل تیره. آرزو؟ رفیق ما کدام خره بخش تو بگیرم؟ ما اختر تو را گردیندم. تو خر پیدا کن، ما تو رو 20 دفعه میگردونم. تو بگی خر سرا شی ما. ما تمام اینجا را موی خر شده. اوی. یک دانه گاو سرا شی چطوره؟ سرا شی، اونی تو نکن. بله، گاو هم سرا شی تو؟ چرا؟ بر سرا شی. بله، کم شی. شوخ نباشه. او خدا، گاو از خر که بالتر، ما کی بلیم زبون می‌تونم؟ دیگه ما چطور کنم؟ تو که خیلی سرا شی نمی‌تونی. یک دفعه دیگه بگیرین، اگه سرا شده نتونستم، پس معلوم میشه. نه، میگه تو دیگه خلاص شدی. او نه، کاکا، یک دفعه بگیر، خیره. او خدا. بچه مو خر بگیر بلده یکی. بچه آقا. برو تا اون مو خر سفید پیشتر نر بگیر، پیشتر نر، حالا برد بگیر. اون خر قدوگک رو بگیر. یا تا اون مو خر سفید بگیر، چی سرا شی؟ هم خر قچ پخچه. پیشتر نر خر بگیر. کجا تجیم را؟ تجیم را دیست کاکا. سرا شده نمی‌تونه، خلاصه. ناقی. پچکه ناق منه نه کاکای؟ خر امید از دل دی سرا شو، یک چکر بگیر تو. از ما بری؟ آره. اون قویه. خیلی قویه. آرزو رو تزار دیده. قدر ما را چیز نکن، خیر، ما خر سرا شده نمی‌تونم، دیگه کارار می‌تونم از عهده‌ش برماییم. اش. ابر از خر بیا مگدنش بخشید می‌گیرم. اوش. اوش. اوی مرگ. او کدام بود؟ کجایا؟ هم آرزو مالا زیارت گل گل کدی. خیر، خوب بود. کاکای بیده مورا. اوش. مقصد چیه؟ خیر، کمک کن ما بال شونم. تو سر شی بگر، خو محکم بگر. از گرد نره، خو؟ ما رفیق بال کنم. بیا، برو چوب کن. خوب محکم؟ ها، کاکای رقم نگی. اوش، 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 اوی، اوی، مرگ. اوش. او سرا شده نمی‌تونه. بال شی دیگه. او کاکای. پیش رو میگه سرا شده نمی‌تونه. دلم بیخی بریک شد. دل تو بریک. این قص شد دلم. بال شی، بال شی. بسم الله. اوش، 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 اوش. نه، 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 نه. مرگ بر دیگه، ما تو سر ننو. برو، خیلی چیز باید بری. او خور یکی او. برو هم رسل که ها. همه مشکی جور خور. خر سرا شو. ریک اوکی. والله. خر سرا شو نمی ناقی چه شیلای که ما سرا شو. مقصد خر. حالا آرزو خر یک دفعه بردم، خلاص ما داشتم. اگه بر یک خر یک ما سرا که بکن. راست میگه، یک خر سرا کنم. او خدا، او نمی‌تونه سرا. او خود سرا نمی‌تونه، او تو زل تیره کی. اون گرفته بر پسه. او بچه، چه شی بایره؟ مثال کو. بیگرم برم اونجا. از گردن شی بگر آرزو. از گردن شی؟ وی مرگ. از گردن شی بگر ای بچه. بگر از گردن شی محکم. بله، سو، بله، نه، نه. او یک دانه چوب بود، دورم کندیم. خدا آرزو لعنت کنه. اش. خری چیز خالی بگیر. تو چرا سوار شدی؟ قیرت کدم، چپ کدم، پای خو ای طرف شتم، او طرف شتم، این زمینش گرفتم. یه نظیر خر سوار شو، یک ساعت دیگه بلده خو چیز جور کو. خر تر خو تل. نه. دل خو من خر سوار شده نتانستم. اون خر سوار شو، وقتی ده پیش تو خر بلده کوتل. میگه قد گیم دل خو مندم. قد گیم دل خو مند سوار شو خر ده پیش. خو بایر دیگه. خود تو بر بایر. ساعت تبال گایا. خیشیم که ساعت 4ه. کاکای، او ما چطور لغه نمی‌زد، دیرو لخته بله شای می‌کرد. وارد بالکل سوار میشه. خیلی عجیبه. یا خر شوخ گیر کد، او نه که سوار شد خوب. انتمی منر تزید، ولی او بنده خدا بلش تا نکرد. آفرین نور کاکای. آخر که درینج تا پرید، قیر زد. یعنی مزی خر لید قیر می‌زد. آخر او این دور پرید، مو گفتی را اوگار کرد. پس اوگار هم نکرد. مو تو خر مرد. زنده بود؟ ها، اون از بیخ اندر سرگی که معلوم بشه، اون سوار شده انتم نه. خر می‌تونه تزید کی؟ اون وقت تبال قد گیم دل خو مندم جوری که. کن سوار که دیگه باش. او خدا ما 28 خر بخشش گرفتم. تو تکیه ننی دیگه، تکیه. او تکیه گرفتم بخدا کاکای. تو چرا از اول نگفتی پیش سوار شو؟ ما چه خبر دیگه؟ باز پیشتر نگفتم پیش سوار شو. از این پیش خبر نداشتم، بله خر سوار نشدم دیگه. باز تو همی قسم ازی توق نگیری. چون دیده کجا سوار شد؟ خب دوستای عزیز، شما دیدین که ما تنیستم خر سوار شنم و جناب عالی هم که خر سوار شده نتنیست، خیلی متاسفم بخششی. کوکو ارسل توان میگه آفرین. اونو و همچنین ما بایسکل هم سوار شدم، پسر آرزو نتنیست، کور شون بخش ازی. خب بایسکل را ندادک ما را که سوار شنم، چون بچه بایسکل خو را بردک دیگه. خب مردم ده زور می‌بره. از اول ای سوار شد، او تا که عاجز بود ای سوار شد، باز که شوخیلش گرفت مار سوار کرد و مار خطا کرد دیگه، چیز کارم کردم. نه، او گپا نیست، دوستا بیننده بود. کی تنیست نتنیست. مشکل نیه. خب خیر است دوستای عزیز. حالا برنده مایم، چون گفتم کسی که سر خر بپره، خب فهمیدم خودیم سوار نمی‌تونم بپرم، از خاطر گفتم. خب خیر، آرزو برنده، 100% برنده، به افتخار شی. خب دوستای عزیز، ای بود یک ویدیویی که امروز مو آرزو تهیه کردی، بازم از مالستان، خرسواری بود البته. بخشی آرزوم تبریکی میگیم از اینکه از بال خر سه چهار دفعه خطا شد. ای بود ویدیو امروز از ما که بخشش تهیه کردید. تا ویدیوهای بعدی شمور به الله یکتا مسپاری. خدا حافظ همگیش. خدا حافظ شما.